ਇੰਸੀਡੈਂਟ ਹੋ ਗਿਆ ਸੀ ਕਿ ਟਾਈਮ ਹੋ ਗਈ ਹੋ ਗਿਆ ਸਾਹਿਬ ਤਾਂ ਸਰੇ ਤੁਸੀਂ
اندر اندر زہر کھول دا رہے ہیں اج نکلے سوال اج تے فیس تے میں ہن مار دے پروگرام اج تے کے کھٹے نہ بنا مار یعنی دین صاحب تے کٹی مار دے پتہ نہیں نذیر صاحب نے مار دی میں پولی پولی پیار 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 نہیں مار دی جب میجر آئی ہوئی سی نا ساری کلاس جان دی بڑے بھارے جی ڈنڈا سوٹی رکھی بڑا لا دیا میتھ کے ٹیچر سر بڑے اچھے بندے دیا اور یہ کہتے ہیں زیادہ اتنی چارج لینی ہے اس سے زیادہ دال ڈال کے ہیلپ کر کے لبو گی پچھانے بابا
ਕਦੀ ਸੀ ਕੀ ਸੀ ਅੰਦਰ ਵਾਲਾ ਸੀ ਵੈਸੇ ਐਮਰ ਕਹਿ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਆ ਕੇ ਬੈਠੇ ਫਿਰ ਐਮਰ ਦਾ ਨਾਮ ਬਤਾ ਦੇ ਵੈਸੇ ਸੈਂਟਰ ਦੇ ਵਿੱਚ ਬਾਲ ਬਾਲ ਗਲਤ ਨਹੀਂ ਗੱਲ ਕਰ ਰਿਹਾ ਯਾਰ